چمن ءِ پاک افغان سرحدی قصبہ اچکزئی قبیلہ ءِ قبائلی راہشون تیرگواری کنان ءَ کوش کنگ بوتگ، جبکہ اے دگہ دو ٹپی بیتگاں۔ پولیس ءِ ردا صلاح الدین اچکزئی عرف حاجی لالئی چمن ءِ نوائی دمگا موٹر سائیکل سوار سلاہ بندیں مردماں نشانگ جوڑ کتگ۔ ارش ءَ چہ حاجی لالئی ءُ دو ساتھی ہم ٹپی بوتگاں۔ کوئٹہ ءَ سیاحت ءِ میان استمانی روچ ءِ مناسبت ءَ چہ ڈائریکٹوریٹ آف ٹورازم بلوچستان ءِ چیردستی ءَ مراگش برجم دارگ بوتگ۔ مراگش ءِ ہاسیں مہمان ڈی جی خانہ فرہنگ ایران ڈاکٹر ابوالحسن میری بوتگ۔ بلوچستان ءِ ثقافتی ءُ سیاحتی اہمیت اجاگر کنان ءَ آئی ءَ گوشتگ کہ خطہ ءِ دیمروی ءَ بلوچستان ءِ قدرتی ءُ تاریخی دمگاں ہاسیں کرد ادا کتگ۔ جیکب آباد ءَ کشگ بوتگیں ٹیچر نثار احمد دھرپالی ءِ برات اعجاز احمد پریس کلب ءِ دیما پریس کانفرنس ءَ تران کنان ءَ گوشتگ، ویل ءَ 2 ماہ گوزگ ءَ پد ملزمانانی نشاندہی بوگ ءَ ابید پولیس ملزمانانی دزگیری کنگ ءَ بے سوبیں۔ ایس ایچ او باز بر گوشگ بوتگ، بلے آ گامگیج نہ زورگ ءَ انت۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ، معلومات داں رسائی ہمک شہری ءِ جمہوری حقے۔ ہما کہ شفاف طرز حکمرانی، ادارہ جاتی جوابدہی ءُ عوامی خودمختاری ءِ ضامن انت۔ مزن وزیر ءَ گوشتگ، مروچی باہم دنیا ءَ معلومات ءِ آزادانہ بہاؤ نہ ایوکا شریں حکمرانی مضبوط کاں، بلکہ ریاست ءُ مہلوک ءِ نیام ءَ اعتماد ءِ فضا ہم جوڑ کاں۔ مزن وزیر شہباز شریف مشیر برائے سیاسی امور رانا ثناء اللہ ءَ گوشتگ کہ پاکستان ءَ دنیا ءِ عزت رسگ ءَ انت، معاشی فائدہ ہم رسگ ءَ انت۔ امریکی صدر مزن وزیر ءَ ہاسیں وڑا لوٹ کتگ۔ فیصل آباد ءَ میڈیا ءَ چہ گپ کنان ءَ رانا ثناء اللہ ءَ گوشتگ کہ شہباز شریف مزن وزیرے، ہرچ مردمے آئی ءَ گوں گند ءُ نند کنگ لوٹی۔ آئی ءَ گوشتگ کہ مزن وزیر پنجاب گرین بس بندات کنگ ءَ انت۔ چیئرمین پاکستان کرکٹ بورڈ محسن نقوی ءَ بھارتی مزن وزیر ءَ ترندیں پسو دیان ءَ گوشتگ کہ جنگ ءَ لیب ءَ گوں ہوار کنگ مایوسی ءِ علامتے۔ وتی بیان ءَ محسن نقوی ءَ گوشتگ، جنگ شمئے فخر ءِ پیمانہ انت، گڑا شمارا ذلت آمیز شکست بوتگ۔ چیئرمین پی سی بی ءَ گیش گوشتگ، ہچ وڑیں میچ اے سچائی ءَ بدل کت نہ کنت۔ پاکستان ءُ میان استمانی مالیاتی ادارہ ءِ نیام ءَ 7 ارب ڈالر ءِ وامانی پروگرام ءِ دومی چار ءُ ٹپاس ءُ 1 ارب 30 کروڑ ڈالر ءِ کلائمیٹ فنانسنگ پروگرام ءِ اولی جائزہ ءِ واستہ باضابطہ مذاکرات بندات بیتگ۔ رپورٹ ءِ ردا پاکستانی ڈل ءَ I am F ءِ وامانی پروگرام ءِ سرجما عمل درآمد یقین دہانی کتگ۔ I am F ءِ ڈل مروچی وزارت ہزانگ ءُ ہزانگ ءِ وزیر محمد اورنگزیب ءَ گوں گند ءُ نند کنت۔ سوراب ءَ چہ آوار جتگیں ڈی ایس پی رفیق مینگل بازیاب کنگ بیتگ۔ زانگ بہ بیت، رفیق مینگل جمعرات ءِ روچ ءَ سرکاری گاڑی ءِ ہوار سوراب ءَ چہ آوار جنگ بوتگ۔ ڈی ایس پی مروچی اغواکاراں یلہ کتگ، بازیابی ءَ پد مستونگ ءَ سر بوتگ۔ خضدار قومی شاہراہ مرکز کشک ٹریفک ءِ واستہ بندیں۔ غلام رسول چنال نامیں مردم لھتے روچ پیسر آوار جنگ بوتگ۔ آئی ءِ ایف I R صدر تھانہ خضدار ءَ درج کنگ بوتگ۔ کہول ءَ قومی شاہراہ ءِ سرا نندانک جنان ءَ ٹریفک معطل کتگ۔ آہاں لوٹ کتگ اغواکار وہدے دزگیر کنگ نہ باں، روڈ بند بیت۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ، غزہ ءَ سال 2023 ءَ چہ برجاہیں ظلم ءُ زوراکی یکشل ءَ بند بیگ لوٹی۔ انوگیں میان استمانی دیوان ءِ درگت ءَ گپ ءُ حوصلہ افزا انت۔ لندن ءَ دمگی احوالکاراں گوں گپ کنان ءَ آئی ءَ گوشتگ کہ پاکستان جنرل اسمبلی ءَ فلسطینیانی حق ءَ توار چست کتگ، مسئلہ کشمیر ءِ درگت ءَ شریں وڑاں سرپدی داتگ۔ بلوچستان عوامی پارٹی زالبول ونگ مرکزی سیکرٹری جنرل ءُ پیسریگیں باسک قومی اسمبلی روبینہ عرفان ءَ پارٹی ءَ چہ استعفی دئیگ ءِ جار جتگ۔ روبینہ عرفان ءَ گوشتگ، من ءَ بلوچستان عوامی پارٹی ءِ واستہ کار کنگ ءِ اعزاز حاصل اِنت، بلے نوں منی ذاتی نظریات ءُ پارٹی ءِ سمت ءَ واضح بدلی اتکگ۔ چریشی ءِ سبب ءَ بی اے پی ءَ چہ استعفی دیگ ءِ جار جناں۔ چیئرمین کسان اتحاد خالد حسین بٹ ءَ وفد ءِ ہمراہ رند ہاؤس ءَ پیسریگیں بنجاہی صوبائی وزیر سردار یار محمد رند ءَ گوں گند ءُ نند۔ گند ءُ نند ءَ کسان ءُ زمیندارانی درپیش جیڑھانی سرا گپ ءُ تران بوتگ۔ خالد حسین بٹ ءَ دہکان کارانی جیڑہ ءِ سرا توار چست کتگ ءُ تحریک ءَ ہوار بوگ ءِ درخواست کتگ۔ ایشی ءِ سرا سردار یار محمد رند ءَ زہرشانی سرجم ءَ کمک کنگ ءِ یقین دہانی کنائینتگ۔ جعفر ایکسپریس سیکیورٹی کلیئرنس ءُ مرمت ءَ پد واتر بحال بوتگ۔ ٹرین کوئٹہ ءَ چہ پشاور ءِ واستہ روانگ بیتگ۔ ریلوے حکام ءِ ردا 23 ستمبر ءَ سپرنٹنڈنٹ بلوچستان نزیک ناشرکاری ویل ءَ ریلوے ٹریک ءُ یک کسانیں پلے تباہ بوتگ، چریشی ءِ سبب ءَ ٹرین سروس معطل کنگ بوتگ۔ کراچی ءَ مروچی ترندیں گرم ءِ رد برجاہ۔ ماہر موسمیات ءِ ردا کراچی ءَ مروچی گیش نمی ءِ سبب ءَ درجہ حرارت 38 بگر 40 ڈگری سینٹی گریڈ داں بیت کنت۔ کراچی ءُ آئی ءِ کشگوری دمگاں موسم جمبریگے ءُ 30 ستمبر ءَ شہر ءِ لھتے جاہاں ہور ءِ گمان اِنت۔